روک، روک، روک۔ بریکاں ہن تیریاں؟ اوئے لاؤں، اوئے لاؤں۔ لا یار، لا یار۔ دیہاڑی کرو یار، میرے مکاؤں کوئی ڳالھ ہے، بھی کم کرو۔ چل، اے کٹو یار، بندہ کوئی کائنی یار، جیندے پچھوں آئے گھنوا۔ یار، تو ݙیکھو نا پروال تے، میں ݙیکھاں۔ کوئی ہے کٹلے والا؟ یار۔ یار، او پچھ تے سہی، اے بندے تے میکوں کوئی لڳدن رکشے والے ہن، گند والے جیڑھے ملیندے ودے انہاں کروڑاں کوں۔ اڄ ٹھیکہ ویچ ݙیوی اے جیڑھی پئی اے۔ بابا، ایہو کر، اللہ دی قسم، پیسہ کول کونی۔ تول تے ݙیوݨے۔ بکھ مردے۔ تول تے۔ تول تے ݙیوݨی اے۔ چلو پہلے ڳالھ کردے ہیں۔ ہاں، جا تے ڳالھ کردے ہیں۔ اوئے آندا پیا ہے بندے، او آندے نہیں پئے، او آ ڳئے، او آندے پئے، آندے پئے۔ پچھو، پچھو۔ السلام علیکم۔ السلام علیکم۔ او آ چاچا۔ اوئے آؤ جی، آؤ جی، آؤ جی۔ چاچا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ اوئے سلام ݙے یار۔ سلام ݙے۔ بابا، اے پاگل ہے، پاگل ہے۔ اے تو بھولے عقل۔ بھولے عقل، اچھا، ول ٹھیک ہے۔ بات نہیں۔ نہیں، نہیں، اے تو کنڈے تے رکھا ہے۔ اے بھولے عقل، دماغ خراب۔ ہاں، اے کٹو لسا میں لینا ہے، کوئی ہے وکاؤ؟ وکاؤ ہے۔ اچھا۔ سارا۔ سارا، ہاں، کیا ریٹ؟ ݙسو ریٹ۔ ریٹ ہی ہوئے۔ سارا ڈھیک گھنݨے وے کہ بس تھوڑا گھݨا؟ نہیں، سارا ڈھیک گھنݨے، رشکہ بھرݨے۔ رشکہ ہݨ بھر گھنسوں، ٻیا سویرے چا گھنسوں۔ کنڈے نال تول تے اساں ݙیوݨے۔ نہیں، مٹا۔ نہیں بابا، اپݨے گھر ترکڑی پئی ہے۔ پئی ہے؟ ترکڑی پئی۔ بھڄ کے لایا۔ او چاچا، اے ایں کرینے آپاں مٹا لا گھنے۔ مٹا لینے ہیں۔ میݙا کم ہی ہوئے، میں تول تے ݙینا۔ نہیں، تول دے ول ڈھیر۔ اے ترکڑی نال بڑی دیر لڳسی۔ یار، ترکڑی ہے۔ لوک لکھ روپے دے، لکھ روپے دے، مٹے جاؤ۔ لکھ روپے دا نہ یار، 20 ہزار روپے جیڑھا گھنے۔ 20 ہزار دے، نکی جی ٹرالی ہے۔ تول تے میں ݙینا تے او تھی ویسی 2 لکھ دا۔ نہیں، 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 2 لکھ دا نہیں تھیندا۔ ݙیکھنا، چلو، تول تے دے دیاں، صلاح کر گھنوں ہے۔ سب گھاٹا منافع جیڑھا ہے۔ گھاٹا منافع میں صلاح کر۔ یار، میکوں تے کوئی فراڈی نظردے۔ لتر ماروں نا۔ پہلے پیسے گھنݨے تے بعد جیڑھے نا۔ میں کہنا پہلے پیسے گھنݨے، بعد ݙیوݨی ڈھیری۔ مہانگا فون ہے۔ کوئی اٹھا ٹھپا کرو، ڳالھ ٹھیک۔ صحیح ہے۔ بچت تھی وے۔ ٻاہ ولو ہݨ ایں ݙیندے نہیں، آپاں ایں کرینے آ ایندے چ تول تے گھن گھنے۔ اچھا یار، ہݨ بابا تے جیڑھا ہے، او تے ہے تے ٻیا تے ہے، او جیویں کوئی باندر قلعہ نہیں کھیݙدے، باندر ٻدھی کے کھڑا ہوندا۔ ہاں، او پاگل نظردا ہے، پاگل ہے، پاگل ہے، اݙلا ہے نا، او بس امت دے لحاظ نال اݙلا ہے، جیڑھا چھوہر ہے، او تاں اصلوں میں مرگی دورے پوندے، بنی۔ ہاں، توں ایں جلو، سودا ٹھپے شپے لاؤ، میں او ٹاٹ شاٹ چاہیے، ہاں، تے تول تے کیتی نے 5 روپے نال مکینے۔ توں اے کر، آوے آپاں مکینے۔ ہاں چاچا، اساں صلاح کریں۔ ہاں۔ تے اساں گھنسوں 5 روپے کلو۔ تھوڑے ریٹ اتے کرو۔ چاچا، اے کٹول ہے، 5 روپے کلو ہے، 20 روپے، 40 روپے مݨ اڳاں وکدا ہے، ول کلو ݙیکھ۔ چلو، 6 روپے نال تولو۔ نہیں، نہیں۔ تیں کٹول ݙٹھے ہن دنیا تے؟ او کاکا، ݙٹھے ہن تو تاں۔ توں پراٹ ونڄ، کٹول ݙیندے نہیں اساں، بھڄ ونڄو۔ او بھائی، ڳالھ تاں سݨو، چاچا یار، کٹاں دے نیڑے نہ ونڄ۔ ٹھیک ہے نا؟ چلو، آ، میں تاں پتو نہ۔ یار۔ پیسے پیسے پہلے۔ پہلے۔ پیسے پہلے، تول تے توکوں فوراً پیسے ݙے ݙینے۔ تے گھٹ توں۔ یار، کیا ٹھیک ہے سودا؟ بس ٹھیک ہے، ٹھیک ہے۔ بس میں وچھاواں۔ 6 روپے نال تولو۔ میں چاچا، اے سمجھنے بھر، تو جلے ٻیا بھرݨ آسو نا، تو ول پیسے ݙتی ویسوں، ٹھیک ہے؟ 6 روپے نال اپݨا ریٹ مک ڳیا۔ کلو۔ کلو۔ پیسے گھنے تے بابا، نقد گھنے تے میں بھا لینا انہاں اوپر۔ چلو۔ او یار، بھا لاویں تے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آؤ سیٹھ صاحب، کیا حال ہے؟ ݙساں نہیں، میں تاں آکھ نہ ڳیا، مال تے میرا بٹھا تیار تھیا کھڑے۔ اچھا۔ انہاں پل دے سامݨے۔ ہاں یار، تیکوں میں آکھ نہ ڳیا میں چاچا بھائی حساب کتاب کیویں ویچائی؟ میں تاں 6 روپے کلو۔ تیکوں میں 7 روپے کلو آکھیا میں کیا نہ آکھیا؟ کل شام کوں آیا۔ اے پیسے چل۔ اے مال پیا۔ اے پیسے چل۔ او یار رہ، او توں یار سیٹھ۔ یار توں رہ، او یار منشی کھڑے نا یار، منشی نا، منشی اپݨے منشی کول۔ اے کل آیا شام کوں، ٹھیک ہے نا؟ اے 7.5 روپے نال آ ڳیا ہے۔ ہاں، میاں منشی کول پچھ۔ اے آئے بابا، کل شام کوں آئے بندہ، 7.5 روپے نال ڳالھ کر۔ پیسے طے کر، اللہ دے بندے، میرا بٹھا نواں بݨے، میں اڳے تک ہک منٹ، ہک منٹ، ہک منٹ، سہی، ہک منٹ۔ اچھا، اپݨی زبان تھی ڳئی ہے نا؟ کوئی زبان کائنی چاچا، ہمسائے کھلو، فائدہ کھڑے۔ نہیں، اے تاں بزرگ بندے وے، زبان ہے تہاݙی لغام ہے۔ سݨو نا۔ لڑ نہ، او یار، یار، 8.5 روپے ݙینے اساں، آ۔ حقی نا بھائی۔ ٹھیک ہے، توں 8 گھن، 10، میں 9 جو بھٹا بݨائے۔ یار، اساں 11.5 ݙینے آں۔ ساݙا آخری ریٹ ہے۔ او میاں، جیویں تساں کہہ دو تاں راضی کرݨ، پر اے چرڑی کوں نہ ݙو۔ بھائی، 9.5 روپے توں تلے۔ اے چرڑی کوں۔ 11.5۔ چلو اوئے۔ 11.5، او توں کتنے ݙے؟ یار، توں منگ، قیمت منگی لڳ۔ توں 80 روپے ݙے نے۔ میں ݙینا۔ چاچا، 100 ݙے۔ صحیح ݙے ساکوں۔ او چاچا، یار، 10 روپے میرے کول ودھن۔ نہ، نہ، وݙا، وݙا نوٹ ݙے۔ وݙا، وݙا ݙے۔ میں حالی توں 10 گھن ڳیا۔ نہیں۔ اے ٹھڳیا نہیں۔ اے ٹھڳݨ آیا کھڑے وے۔ کوئی ٹھڳݨ، ہمسائے ٹھڳݨ آیا کھڑے۔ او یار، اے سارے ہمسائے، ساکوں انہاں عادتاں دا پتہ ہے۔ ہک ہک عادت دا پتہ ہے۔ ݙے بھائی، پیسے ݙے، 500 ݙے۔ اوئے، اوئے۔ 500 ݙے بھائی۔ نہ اساں گھندے، نہ اساں لیا۔ ہلو۔ اے منشی، اے تیرا چاہ پاݨی۔ یار، میرا فون آ ڳیا، میں فون اے تیرا چاہ پاݨی۔ مکاؤ۔ ٹھیک تھی ڳیا۔ چلو، مال چلو، گاہک میرے ٹرک لݙو۔ بس، ایہا بنا۔ آؤ بھائی، مزدورو، آؤ، اے ٹرک میرے لݙو، اٹھی جاؤ۔ مال ہونا تھا، پکا۔ آؤ میاں، لݙو نا کو۔ او سئیں مزدور نہیں آندے۔ آسے یار، مزدور آسے۔ یار، او کم لڳے کھڑے۔ ہیلو بھائی، میں فون کیتے ہیں، آپاں کوں مال کوں ملدا ہے۔ 5 روپے نال ملدا ہے، آپاں اتھوں گھنے ساری پتی جو۔ چلو، ونڄو۔ اڄ توں بعد اے بندے نہ نظر آوے۔ ٹھیک ہے نا؟ اپݨا رکشہ تیار کرن۔ بندے اساں نہیں آندے۔ نہیں آندے۔ زبان کا، زبان لگام ہے۔ بس آؤ یار، آؤ۔ ہلو۔ اے چار ٹرک تے ݙو روسی ٹریکٹر بھیڄے۔ مال جد ممبئی دا چاوݨ۔ ٹھیک ہے، اللہ حافظ۔ میں چلیساں، میں نہیں چلائی ودا۔ یار، توں چلائی ودا، میں کوں سکھݨ ݙے نا یار۔ سکھݨ ݙے، اڳے ݙو مال کن لبھا آپاں کوں یار، کیہو جی ڳالھ؟ اے لو، میں پراں ݙیواں۔ او یار، بس کوئی نہ چلاوے، پیدل۔ یار، توں چھوڑ یار۔ ٹھیک ہے۔ او نہیں لیا۔ آندی میں چلائی نا، لو، دھکا لو۔ او چل، چل۔ منجھا، چل تلے پر۔ میں نہیں لے۔ تلے لے، میں چھاپ مریساں۔ تلے لے۔ چھکی آ، بھائی، چھکی آ۔ دھکا لاؤ، بھائی، دھکا لاؤ۔ نہیں کہنا، چھک تے مارا، اپݨی گݙی سٹارٹ۔ اوئے، اڳاں مارا۔